ڇڙا ڪاڏي گت ٿو هڻين؟ هيڏي ويهه، ويهه. ادا، واندو ته آهيان، پر هتي ويهي کٽ اڇلان ڇا؟ واندو آهين نه، تنهنجي لاء مون ڪم تاڙيو آهي، ڇا ٻڌي؟ اهو ته تون منهنجي مٿان ڀلو ٿو ڪرين. ڀاڄائي، جيڪڏهن ڪو ڪم ناهي ته پوء ٻيو مان ڇا ڪيان؟ ڀلا هيئن ڪيان، کڏون کوٽيان ٿو، انهن کي کڻي وري پوريان ٿو، ها نه؟ تون کڏون نه کوٽ نه پور. مان چوان ٿو توکي رڍون ۽ ٻڪريون وٺي ڏيان تون چار. واهه ڙي ادا واهه، هيڏو سارو ڪاڇ ۾ ڏڪار لڳو پيو آ، ماڻهو پيا ٿا مال کپائن، تون سي هاڻي مون کي رڍون ۽ ٻڪريون وٺي ڏيندين، اهي مان چاريندس. ير! ڇورا مان چوان ٿو ته هن مهل مال سستو ملندو، ڇا ٻڌي؟ ٻه ٽي رپيا چڙهيل به آهن، سمجهي مال وٺنداسين ته وڌي پوندو، رکيل پئسا ڪو نه وڌندا. کڙپيل منهنجي ڳالهه ٻڌ، مور صحيح ٿو چوي، اجايو مال وٺي ڪري غلطي نه ڪر، جي ڏڪار وڌي ويو ته پوء مال جو ڇا ڪنداسين؟ انهن کان وڃي پڇ جنهن وٽ مال آهي انهن جو گذر ڪيئن ٿو ٿئي؟ جي وس نه ٿيو، نه ڪو گاهه سائو ٿيندو، نه تيلو سائو ٿيندو، پوء مال جو ڇا ٿيندو؟ ڇا کائيندو مال؟ مال ٿو وٺي. ڪزي ڪزي تو ۾ ته ٿڪ دماغ ڪونهي ڪو. مان وري ڇوري کي ڦاسايان پيو. ڌيء. هاڻ منهنجي ڳالهه ٻڌ. تون مال وٺندين. جي وس نه ٿيو ۽ اهو مال اسان کپائينداسين ته اڌ ملو ويندو. هاڻ ٻڌ، وس ٿيڻ ڏي. پوء تنهنجي سهپ آ. وٺي ڏجانس ٻه ٽي رڍون. ودا، يار ڀاڄائي فيصلو ڪري ڇڏيو. هاڻي ڀلا پوء مان وڃان؟ ويهه ويهه ٻڌ، توکي هٽ کولي ڏيان ڇا سمجهين؟ هم، ڇا ٿيو اٿئي؟ هر ڪو سودو اوڌر تي کڻي ويندو. مطلب ٻڌاء ڪنهن سان ڦٽائينداسين؟ هاڻي ڏس نه، جي اوڌر نه ڏينداسين ته به هر ڪو منهن خراب ڪندو. جي اگر اڳاڙينداسين ته ته به منهن خراب ڪندو. آهيون ته ٻنهين پاسن کان ويل ۾. هودا، تون وڃ مون توبهه ڪئي، وڃي ٿڪون کا، تون به کاء ۽ في الحال ڪونه ٿا سوچون بس سڀاڻي مان به جوٽ کپايان ٿو پوء جڏهن ڏٺوسين تڏهن ڪاروبار کولينداسين. ادا پوء ٺيڪ آ مان هلان ٿو. وڃ وڃ ادا. هيڏي ڳالهه ته ٻڌ تو وٽ به ٻه ٽي روپيا اچن ٿا نه ته پوء خارش ٿي ٿي پوي چٽ ڪرڻ جي. ٻه ٽي ڏينهن صبر ڪر ڏسون ٿا ڇا فيصلو ٿو بيهي. هتي رهون ٿا يا هتان لڏون ٿا، پوء ڪو فيصلو ڪجانء. ڇا ٻڌي؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.